ኢየሱስ ምኩራበ አይሁድ ወመሃረ ቃለ ሃይማኖት ወይቤሎሙ ምጽዋት ኦ ጎይታ ብመንግሥትኻ ክትመጽእ ከለኻ ዘክረኒ ሉቃስ ወንጌል ምዕራፍ 23 ቁጽር 42 ካብ ሑፃ ባሕሪ ዘሓትያተይ ቋሒ ለኽጥምት ኣይክእልን ሰማይ ኣይዝርዘርንዮ ብዙሕዮ በደለይ ምኻሉስ ኢነ ከቢዱ ንጸረይ ንስሓ ዝስርዕካ ኣይኮነ ንጻድቕ ንዘይበደሉኻ ነብርሃኒሳ ንያቆብ ንሙሴ ኣይኮነን እዮም ንዓይ ንሓት እዮ ንዓይኒ ድኹምሰ ብመንግሥትኻ ዘክረኒ ጐይታ ክትመጽእ ዘፍር ግርማ ክትመጽእ ከለኻ ዘክረኒ ጋይ ቅድሜ ኻደው ክብል ኣይከኣለም ብርከይ እኖይ ብሓጢኣት ጠኒሳ ወለደትኒ ጐይታ ንሓጢኣተይ የሕሊፍካይ ተሃበኒ ቅኑ ዓለኻ ኣምላኽ ክትቀጽዓኒ ቅኑ ዓለኻ እንክትግስጸኒ ብመንግሥትኻ ዘክረኒ ጐይታ ክትመጽእ ከለኻ ብዘፍር ግርማ ክትመጽእ ከለኻ ዘክረኒ ባር ዘይብለይ ቃልካ ተዛራቤ ኣብ መድረኽ ደው ኢለ
ድንግልካ ማሃሬ ዘማር ወዳሴ ምቁረቤ ቀዳሳይ ኣብቲ ቅዱስ ቤትካ ማህሌትካ ቆማት ግብሬ ዘይብለይ ደንዳን እዩ ልበይ ገብርሄር ክኸውን ጐይታ ፍቐደለይ ብመንግሥትኻ ዘክረኒ ጐይታ ክትመጽ ከሎኻ ብዘፍር ግርማ ክትመጽ ከሎኻ ዘክረኒ ካዘክር ጐይታ ናይ ቀራንዮ ኣብ ቤቴልሄም ምውላድካ ዘክሮ እቲ ዂሉ ስቓይ ምእንታይ ደይኮነን ቃልካዩ ጐይታ ሓኪምኒ ሕሙማ ብመንግሥትኻ ዘክረኒ ጐይታ ክትመጽ ከሎኻ ዘፍር ግርማ ክትመጽ ከለኻ ዘክረኒ ኻ ፍያታው ዘየማን ምስለ ንቓሉ ሰሚዕካ ሓጢኣቱ ሓዲካ ኣምስለኒ ከምኡ ንዓይኒ ባርያኻ ጐይታ ዘክረኒ ኣብ ዳግማይ ምጻትካ ብመንግሥትኻ ዘክረኒ ጐይታ ክትመጽ ከሎኻ ብዘፍር ግርማ ክትመጽ ከለኻ ዘክረኒ ስናይ ኩላትና
دايت دقوما وحسناي كلاتنا مدنجل ماريا نعون لمنا ردائت لخوما وحسناي كلاتنا ردائت لخوما وحسناي كلاتنا سرحي كافئو شخم كبدوني ودي غكي درف دنجل دقفني حدراخي عدي عيت فليني كجكني كلو عتنا نمني كجكني كلو ردائت دخوما وحسناي كلاتنا ردائت دخوما وحسناي كلاتنا انت ناي نوح مركب ناي موسي تلات ناي يعقوب مسالين مسنكو داويت حقازيت دخوما لومي حقزنا كفكور ودخي محرت لمنلنا كفكور ودخي محرت لمنلنا ندنجل ماريا نعون لمنا ردائت دخوما وحسناي كلاتنا ردائت دخوما وحسناي كلاتنا دنقاتيت مخوانكي رئينا أبكلبي لومي دنقتلنا نعانا دكخي منقستوك نورس عبتي لم لم بوتا هتعارقنا مستك مرقويتا هتعارقنا مستلعو القويتا ندنجل ماريا نعون لمنا ردائت دخوما وحسناي كلاتنا ردائت دخوما وحسناي كلاتنا سرحي كافئو شخم كبدوني ودي غكي ترف دنجل دقفني حدراخي عدي عيت فليني كجكني كلو عتنا نعني كجكني كلو عتنا نعني ندنجل ماريا نعون لمنا ردائت دخوما وحسناي كلاتنا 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 ♪
ንሞተ ይምትካለይ ክብር ስልጣን ሓዲካለይ ቀራንዮ ፀዊርካ መስቀለ ንሞተ ይምትካለይ ክብር ስልጣን ሓዲካለይ ቀራንዮ ፀዊርካ መስቀለይ ክትስቀል ሕዝብከ ከብ ክጅምር ኮርማጅ በግረፊ ክዳሎ ገራፋይ ቁጥሪ ክድምር ቤት ኣልትና ቤት ፍቕሪ ስእለይ ሰብ ክንካ ፈጣሪ ዕራኽካ ክንካ ልቢስካኒ ብፍቕሪ ኸሓፂብካኒ ንሞተ ይምትካለይ ክብር ስልጣን ሓዲካለይ ቀራንዮ ፀዊርካ መስቀለ ናይ ስቕለት ጊዜ በፂሑ ኣብ መስቀል ኮንካ ኽትግዕር መስማራይ ኮነን ሒዙካ መለኮት ብተዋህዶ መፂፅሓ ሞት ኣስተዩኻ ናይ ነፍሰይ ናፍቖት እምበር ማይ መዓስ ክንካ ፀሚካ ንሞተ ይምትካለይ ክብር ስልጣን ሓዲካለይ ቀራንዮ
መስቀለ فقري عادم كاني خاني هوات كورسات ابوتا خبري ጻድቅንከሎ ሓጥ ዘይንእ ሓያልንከሎ ድቑም ዘይንእ ኣቤት እግዚኣብሔር ምሕረቱ ዘደንቕ ኣቤት እግዚኣብሔር ምሕረቱ ዘደንቕ ጻድቅንከሎ ሓጥ ዘይንእ ሓያልንከሎ ድቑም ዘይንእ ኣቤት እግዚኣብሔር ምሕረቱ ዘደንቕ ኣቤት እግዚኣብሔር ምሕረቱ ዘደንቕ በደለይ ምብዝሑ ደንኤለ ዝነብአ ምግዱር ሓጢአተኛ ናይ ደም ሰብ ክነሰይ በደለኛ ብምሕረት የዒንቱ ናባይ ዝረአየ እፈልጣ እንዴ ነብሰይ ኣነመኒ ካብ ዝወደብክዎ ዘላዕለኒ ምሕረቱ ዝበዝሐ ኣቦለኒ ጻድቕ እንከሎ ሓጥ ዘይንዕቕ ሓያል እንከሎ ድኹም ዘይንዕቕ ኣቤት እግዚኣብሔር ምሕረቱ ዘደንቕ ኣቤት እግዚኣብሔር ምሕረቱ ዘደንቕ የፍቀረና በልኩ ኣብ ፍቕሩ ዘይነብር ምስቶም ዘይእዘዙ ኣብ ሰልፎም ዘሓብር ከምቲ ዝሓልየለይ ክንዲ ዘመስግኖ እናፈለጠኒ ጽላይ ከም ዝኾኖ እንከይረብረበ ስመይ ዝጽውዖ ወትሩ ጽቢ ጽባሕ ፍቕረይ ዝብርተዖ ኣብ ሓጥእ ባሪኡ ካብ በዝሐ ምሕረቱ መልሰይ ምስጋናዩ ንኽብሪ ዕብቱ ጻድቕ እንከሎ ሓጥእ ዘይንዕቕ ሓያል እንከሎ ድኹም ዘይንዕቕ ኣቤት እግዚኣብሔር ምሕረቱ ዘደንቕ ኣቤት እግዚኣብሔር ምሕረቱ ዘደንቕ
ቢታቦ ይትዝነ አስኩ ካብነገደይ ድማ እትዝደኸምኩ እንታይሪ ውለዩ በርትዝብለኒ ናይ ኣምላኽ ምሕረት ገሪሙኒ ንብዓት ራሂል ይኹን ዝነጽቦ ንብዓተይ ኣብራማ ዝስማዕ ምህላይ ነቲ ኩሉ ግዜ ወርትግ ዝልምኖ ውዳሴ ምስጋና ይኹኖ ጻድቅ እንከሎ ሓጢ ዘይንእ ሓያል እንከሎ ድኹም ዘይንእ ኣቤት እግዚኣብሔር ምሕረቱ ዘደኒ ኣቤት እግዚኣብሔር ምሕረቱ ዘደኒ ዕለት ዕለት ወትሩ ስሙ ዝጽውዖ ልዕሊ ገዚፍ እምባ ጌረ ዝጽግዖ ካብ ኩሉ ነገር ኣዝየ ዝእመኖ ጐይታ ክኾነኒ ባሪኡ ዝኾነ ነገር ኣለኒ ምስኡ ዓለም ዘይትፈልጦ ምምላስ ዓብዩኒ ንልበይ ዘሕበጦ ኣብ ቅድሚ ኣምላኸይ ሎሚ ኸቢረ እፈልጣንዲ ነፍሰይ ትማሊ መኒር ጻድቕ እንከሎ ሓጢ ዘይንእ ሓያል እንከሎ ድኹም ዘይንእ ኣቤት እግዚኣብሔር ምሕረቱ ዘደኒ ኣቤት እግዚኣብሔር ምሕረቱ ዘደኒ ኣይግደፍካንን ኣምላኸይ ገጽካ ኣይከወልካን ንሳይኻ ኩሉ ካባያይረሓካን ኣብወተይ ኣይግደፍካንን ኣምላኸይ ገጽካ ኣይከወልካን ንሳይኻ ኩሉ ካባያይረሓካን ኣብወተይ ነቲ መን ኣለዎ እዝግዩ ዘለዎ ክበሃል ሰሚዐ ምሳይ ከም ዘለኻ ብቓላ ዘይኮነስ ብዓይነ ይርእየ ብተምሳል ግብርኻ ምስልኻ ኣብ ዙርያይ ከቢቡኒ ነብር መንፈስካን ሓይልኻን ብእምነሰኒቐ ማዕበል ባሕሪ ሰግር ኣይግደፍካንን ኣምላኸይ ገጽካ ኣይከወልካን ንሳይኻ ኩሉ ካባያይረሓካን ኣብወተይ ኣብቲ ጉዕዞ ሂወት ዝታከም ጽላሎት ንድሕረይ ክመጽእ ሰላም ርሒቑኒ ተደርሚሙ ልበይ ምፍጣረይ ክጸልእ ብሃንደበት መጺኡ ድምፀይ ከይሰምዐ ማዕጾኡ መናርሒኡ ደብእስ ኮይኑ ቃሉ ተስፋይ ዘሐደሰ ድሕነተይ ተመኑ ኣይግደፍካንን ኣምላኸይ ገጽካ ኣይከወልካን ንሳይኻ ኩሉ ካባያይረሓካን ኣብወተይ Thank you.
نفسي ني سأنت أحفو زمقا زحال الله بلتو بادي ما خيت الرف كامل آتو تقا أوشت ياسرتو أملاقي مدحني أيقاد فمن البيني مسايا اللوب كلو كبل عيب العين كتني حياة تعو زوط عند حينه أي قدف كان من أملاقي قدك أي كول كان مساي غاب كله كبايا يريح كان أديوتي مرزام كاستي سبات قلات تتمعو حلنا يكقسل كورت كم زي بلو بكع عزو كوينة بنبوز استمسل حياوي سامراوي قد سبات كتمت اي فقد اللبو نحير كم نفك عروس كورت كم قسلي ودو بجاهبو اي قدف كان من املاقي قدك اي كول كان مساي غاب كله كبايا يريح كان اديوتي بيتي كام مزاكا زفر فر كدانكا بيك تنكيو ولود كخخوين كذهب كان يمسد بمستير كرانيو نزاي قدف كاني ناي سلام منفسكا كباين خئلة قالي قالساني قالي الله وقويتاي نمسقان خايدة اي قدف كان من املاقي قدك اي كول كان مساي غاب كله كبايا يريح كان اديوتي يغرق
ወይ ብምፅሪ ብሕረትካ عقلي تبابني دلي جمركو عيسوب سخوطرني أبا خامت أخو يغرق دم للي سكنا تواكو بدير خوص أفي إني خو إغاوين لومي أبين ميخان يغرق دم للي بمثري مهدكان دحرينا ويح قلال دوب تغوطركو كم بارياك قلقين اتعام سعانني بقف عيبي بدل تبال عسانكو نخب ليس عنقين أبا خامت أخو يغرق دبل اللي سمكنا تواكو أبا خامت أخو يغرق دم للي تمكنا تواكو بدير خوص أفي إني خو إقاوم لومي أبين ميخان يغرق دم للي بمصري محرد كان أبوي والبلني بتعو ما تكلاس كتكا والنبركا حاو خاوين كامون مفيكا نبركا لحنكا قاد ببعاد لتوت راي ودي بحقوس بتبعاد أبا خامت أخو يغرق دم للي كانا تواكو يغرقت بللي بمصري محرتك بليل عليل لوم مقلتينا يحقوس أما قلاته باسم الدمات نبلاس أقيمو معللو كدنوني عالباس سدراك رستوس أبا خامت أخو يغرق دم للي سمكنا تواكو بدير خوص أفي إني خو إقاوم لومي أبين ميخان يغرق دم للي بمصري ميرت كان سبك يا من فري عدلني قلت ابنت يا رحيك استقبلني يفكرك يا نسخات فلتنبر يا ابنك يا سمك الكلب زيح النمبر سبك يا من فري عدلني قلت ابنت يا رحيك استقبلني أمي
سلی فنده گوی تای انتای دا کوی نو تگای تگفی فو حال کوی نو علامای یفکر کاک بل فرای زنرلو تگبار یگور لنی وحود امنتای برتی عکت سن بعل خواس خنی يفكر كاين سخات فلت نبر يا من كايس انكل كلب زيحون نبر السعب كايم الفري عدلني ولا تمنت يا ريكا استقبلني عسبي عالم دليل في قدم لي عقيب كوي فلت ني غودي لا تفراري قنبر اصحاب يا يعرفن مساق قن الله فتم تامي هوت جميل زي قرت غرك كمل في غرك يكون لي تناوي تك حدس يفكرك يا نسغت فلت يا منك يا سنكل كلب زيحون منبر بسبك يا من فري عدلني قلة امنت يا حيك استقبلني كدم دني قنا في التامير خبكون كسابو تعرفتاي كتنسي قنا كقادل دماي قتلو من قدي سالق عن محرت كان دقفك غناني كسعباني قويتاي بتسفاك نتت ويكن جربت عبسمياويت بيتاي يفكرك عين سقط فلت نبر يا منك عيس انكل كلب زيحون سبك يا من فري عدلني قلت امنت يا رحيك استقبلني مقبام كلهم قد
ባቱ እስከነ
ምጽዋት አበድር መስዋዕት